سلام تعنا هاللي كميت صنحو فتوات تختتلتي أنا اللي معند فيديونا دما أو زعلت زي أو زمحارة ميديا زرربتي خوينهم زعل فيديوهاتن قالت وأنا ويا حدش تحوريتاتن بحارب مخان كنكاتتل حيزلكم قريبا يا أخو خيبو سلاز أبي أحمد أي فلتن مر أبال صمدي صلوا بزح نجار تسريحي معلت بمغنيات معلتنا صنتنا أبي أحمد كمسجنو دلي كوينات زي تعرف سلاز قنايو كم زعين التوعيتات إن غرب زركب زلوا تانكتاتن كبت برتاتن يتجع كم زلوا حلفنا توي ومرهاوي كايجبر تارجع مخاين سب سلطان دورة أنت عين مكان يزور دحرق يروان زي أوناتو يا اللي هي دورة أنا بيو سامان سبي مرحت وتدراوي لوكيشنو جزء مون أبي نورو أبي حادرو يهب نيرو صندوق مالت زبطات زي كناتي عقل الناس بلو زولو لساني كبانكتات وصايت تحيز زولو باطيرا نغفا كبانكتات أبزركب حساباتهم كأتوه أزم زي قبرجن حجاو سجوم تكوسر مخانو نوع البريتوريات مولوسو يزو زلو تندليو نوع البريتوريين ملسنا زي زياتهم من كالوتنا يزعلت زي كالوت حدش تحوريتات بحارب مخان كنرينا سناي مكتتال إنو استك عبيتين الشانل زي حدش لهمكم ساعات لايك شير سبسكرايب ندوركم جمروا نغزل شمباركس فتوات تختتلتي كم أتو مدب كخوننا أول سعيد بزلو معلت زي عاوز اسمع مدارة من قست بلتقنا ويكعا تقلي منيستر عوي أحمد كي تفولطو ويكعا نصو زي تردو دعنبر عاوز حسعات افتم عوالات صمدو اتحاد ايو كبل أول سعيد اندا تسمع يركب بتوسع خدمة صمدونا نخقالات افن عو هزبي تقبلنا نخركب زجبرة اتحاد انكون تقلي منيستر عوي أحمد ويكعا من قست بلتقنا يخبلون أول سعيد بزلو معلت زي اندا تسمع يركب أول سعيد كامن تايتلاعيليو إز مدارزي عاوز حسعات اندا سمع زركب زلو تولو سوات دما عايت السعنون يخو استي كم صعب تخاتتي لنا نملس أبي أحمد كيف لتا نايتصمدو أبالي كوينو كيف لتا انت أي مسلكا بجلس سبات بودن طرو ولا ود جلس بحالو غير بومبا فتنا قتلت برهانه لما مسجبره اترادار تطويو تي ناتنا معبل دما أقالبو رخيبو سلاز أبي أحمد أي فلتن مر أبال صمدي صلوا بزح نجار تسريحي من معلت بمغنيات معلتنا صنت نا أبي أحمد كمسجنو دلي أتي سؤالو زي تتقع أبال ناي صمدي مغنياتو نصو شرح عالمكو قبل نهنا نعان ممكن حزب دما دفكرو يسدد نصو زبلاشو زحسو سدد حزب ندار آيوم فحصوتهم ميزانهم ندار آيو طوط مخانو ندافلت ناتنا رزنت ندار آيه نداقنا زبت حزبي كمت قعسل سلازا خالو إنا نمسكونا دلنا مالتين أبي أحمد سلازي تصمدو أجامرو خمز مسل نيرو بتي أبتي ناي غراف دراخمو سئلي تغيرو دلو دما كابزي جميرو شحن 100 كيلومتر شفينو شمونت 120 كيلومتر وشتتي دفعاتي وعلى القرشبتي عيقا لبلنا سنبل جبرنا مالتي نوشتي ندعته الخيط سلازلو دما شحن 100 كيلومتر برقص مالتي ناي بعل دوهان جلز ركوبو نغرات سلازلو فتكارتا اتاوصا سلازلو شحن 100 كيلومتر شفينا كاو السودان سجلنا السودان كنسجر زغبرنا اتي عاوز نبر ابت بايتان رخبوز نبرنا فيدباكن ناي حزبي دغافن طلباتني صور ما انتايو امحرا خحوسو ولو غامبيلا اوغادين صومال عفر كله وسو سلازلو بتي ابتحنت دس مستراخبنا زغبر اخيبا عبيتي كوبو كم زغلغله سبات زبلو مهورات بوليتيكانيات كلهم زبلو ابزبي حزب تاكيب له نحريلكا ترى نغير يخمو تحسب علىك مهورات تزبهم دلو بوليتيكانيا تزبهم دلو مغمات يدل نيرو نحار كم زيلنا ابي خيدو طلب حزب ما نابله مسكده ابانا خديت موصو نحنا خديت الراخونا نحنا خمس حواتنا خمزندينا شعنا ستأمه نبلصقنا مرغص اغري ناي كوينات زخون منطر بايتا نخلئ صندو عبز براخ زبتيو اجي خاب حرستاي كاب تيم تحت زلو حبرتسب ناب ماخلاي درجه ناب غلكيلاتات مبال سراويت منقسقاس اسورات مبال
بوغن إيرتران تقراين ناي مريحنتات ناي حلفتي دقاف مهاب ناي حزب دقاف مهاب زبل ميدياتات ممتاع عبيت ناي ميديا شفناتات مركب كلاي درجة اندحريلنا سالساي نتي كسرح نصنح معت مسناقلات حليف نخلت حزبتات زراخبه نزي كيدزي كما يبلنا اب اذني محبرسب عالم نوصل مخنياتو محبرسب عالم نحاسو ترخ عندها نغره يخيت صنيح بكل بقلتي حزبتات تقوم ولا بحزب اثيوبيا نحنا اورومو خمس عينت شجر يحلف كم دلو ما ينفلطنا نيرنا مخنياتو توهدد بعلو اب سلطان سلدلو ገዛ ህዝቡም ጭፍጭፍልና ናሐስብ አይነበርና ለሐርግን ድተሐበ ነገራት እንዳተቀልዐ መጽዩ ብሰሪ ድጋፍ ናይ ጽምዶ ማለት እዩ ኣብ ከምዚ ከምዘሎ ከምዚ ይጋጥማሎ ንሕናውን ሰዓትኩም ድብሎ ካብ ገለገለ ማዕስከራት ጻውዒታት ይመጽእ ናይ መሐራهم መሐራ መጦኑ ዝሐለፈ ግፍዒ ኣብ ልዕሊ ህዝቢ መሐራ ካይድኩም ደሎት ህዝቢ ድማ ሪኢና ከም ደሎ ናይ ሰላም ወፍር ንገብር ከም ደለና ጻውዒታት ይቀርብ نحنا دما بينا يحيش نابلنا بوربيت هاجر قلنا سلام دقافيت كمان اوصع حزب زلوا كينات دصيين حزب زلوا كبيت نبروتو تفناقيل دلو حزب زلوا ما حزا صورة إيرترا زنبرت كاب قدم ولاون كومون حزب تግራይ نقولهم حزبታት بعلت وعلت زغونت بوربيت هاجرنا سودان ስለዚህ ኣብ ሱዳን ኮይና ነማሕራ ክንረኽቦ ንኽእል ኦጋዴን ጋምቤላ ክንረኽቦ ንኽእል ተባሂሉ ድማ ናኡ ንሰግር ማለት እዩ ናብዚ ሰጊርና ዕዱማት ኣምፂና እቲ ዝነበረ ናይ ጽምዶ ከይዲ ሕጂ ኣብዚ ሕግለና ናብ ጽምዶ ሽግር ኣይንነግረን ኢና ዝሓለፍናዮ ሽግር أديو توصل قنا إننا نقولون نحنا خمس حليفنا تيلا نتابع لنا واجانا حتى لنا مالتي بتخلق أنقع أنا خمس جيرة إما خمس جبور ليه تسمع سلزي دخاماتنا لكع سبينا نحنا بريموت هايقولنا نخير دخام الله قن أبي كم زعد خمس جات يونا أبي كم زعد خمس خوينات بحال نقرات ما تشيون كدعات عجات يونا أيو حاسوت አጋጢሙና ፈተና አጋጢሙና አይናይ ምሻጠን መልዋጠን ብዙ ነገራቲ እዚ حليፉ ናብ ሱዳን ሰጊርና ኣብ ሱዳን ዞም ድራይኻዮም ህዝብታት አኪምና እዚ ዝነበረ ኸይዲ ናይ ሰላም እዩ ጽምዶ ማለት ናይ ሰላም ጻውዒት እዩ ጽምዶ ማለት እዚ ህዝብታት እዚ ኩናት ይአኽለና ዝብለሉ ዘሎ ልሳን እዩ من أسيت تدليهم بمن أسيت برت عتيق خواجا زخل كمول لنا تزبتي تمن أسيت نتي وينا تأخلنا بلالو بفلاي كان يزخل زبان يزخل خبابي على أحدين سن ما زي بلتقنا أبي أحمد زمرة حزلو ما يبلتقنا بارتي أنا زبلو زلو يكونه شمباركس فتواتها تتلتي أتي مدرني أول سعيد نتستخاتتلكم ويمثل نيرو مالته وين عاوزح الساعات تقلي منستر عوي أحمد ويكع من قست بلتقنا أول صمدو مخانو أول سعيد عند حبرنا صنح يخلكم فوتو تقلي منستر عوي أحمد ويكع من قست بلتقنا أول صمدو كابز خون نوي خمسة قطرون عند حبرنا يركب صمدو كافتهم قلتيفهم من هزوي كبات حلو ويكع بهزوي تقبلنا تزرخولو اتقندم خنيات تقلي منستر عوي أحمد ويكع من قست بلتقنا عند بلون عند حبرنا صنحيو تقلي منستر عبي أحمد عميديات بموصع زحسوم حاسوتات أول سعيد ما أجر منقص بلتقنا ويكعا تقلي منستر عبي أحمد عند خده إذا حاسوتات زياتهم نهزوي كقال أتلا إذا دوزي كان معلتنا معلتي تأمن نوتون بهزوي تقبل نوتون عند ولا على كم زخده أول سعيد عند حبرنا صنحيو وتاس منقص بلتقنا أو دوز جورم كالستات ملء بملء دوز دقفود أمبر دوز زودو خمسين ورون عند حبرنا صنحيو زقداي زدما نوتهم كندي تواس
ساعتي هزو تجراين هزو إرتران زخونو هزوتات اتبتعم زحقوس بسراتي يخلوكم يفوتو مالتو وناوزح الساعات صمدو كاب هزو تجراين هزو إرتران حاليفو نملا قرن أفريقيا كم استسفح فيها كلها نفلتو قداي كوينو جنك عابزويل زقلو عاوزح الساعات يخون عفت مجمرة تجراين إرتراني كلوكم يفوتو استي عاوز قدايزي حساوي كعريتو لنا طول ساعتها الليهم أبوتكم انت تقوموا طلي بتحتنا يلاوكم شنبار كسفتواتها تتلتي كاوز بمصال لما استالين قبر سلاسي بزلو معلتزي زعوا سهللتي تجارون بزعوا مريحنا تجارون زوصو حدش تحاوريتاتنيو اتم حاوريتات نساتهم دما عاوز الساعات ني حد جنرال شوفير عبيد منقست بالصقنا وديقو مريحنا حوحات بالجي بي اس يكون بخالقت استماساسلو مسارحتات بمتقام بوعلون بمتقام اخول زخونه سللاتات يكايدلهم منبارو ستالين قبر سلاسي عند حبرنا يركب እዚ ሰብ ዝውን መጨረሻው በሰራዊት ትግራይን በህወሓትን ከምስተተሓዘውን እንደ ሓበረና ይርከብ እስቲ ሙሉእ ዝርዝር ወይ ከዓ ሙሉእ መረዳእታ ካብ ስታሊን ገብረስላሴ ተኸታቲልና ንመለስ ክለኩም ይፈቱ እስቲ ንከታተል መርሃው ዝበሃል ቆልዓት ማሊ አለና ነራብ ኣብዚ አይ ቲንክ አፋር ዘለው ሰሚዑ ወይም አዲስ አበባ ዘለው ሰሚዑ ወይም ብዙሕ ሰብ ሼር ገይሩ ወሎ ሰሚዑ ኣለኹ ፀለይ ኣለኹ አጀንዳ ኮይነሎ ብዙሕ ሓሳባት አጀንዳ ገይሮም ወሎ ክመሃሪ ነይርዎ መርሃዊ ክመሃሪ ነይርዎ ንኻሊድ መንእሰይ ትግራይ እውን መምሃሪ ክኸውን ዘሎ ህዚ مرهاو طرحوا نابنتنا تصوع زلنا نمبر بزحات قوليهم نابنتنا نزارب زلنا مرهاوي ناي تسفاي ገብረ ማርያም ሾፌር እዩ ነይሩ ዞባ መቐለ ፖሊስ ገበን ምጽራይ እዩ ነይሩ ተስፋይ ገብረ ማርያም ሕዘብ ሰመራ እዩ ዘሎ ኣብ ሰመራ ኮይኑ ናይቲ ሓራ መሬት ዝብልዎ ናይ ጻርቃን ሰራዊት ዘሎ ሰራዊትና ክንብሎ ካንታይ ምኽባል ናቱ ናይ ስለያ መሓውር እዩ ዘሎ ኣብ ሰመራ ተስፋይ ገብረ ማርያም ገበን ምጽራይ ኮይኑ ፖሊስ ትግራይ ይዝመርሕ ነይሩ ዓብይ ሓላፍነት ተዋሂቡ ናይ ትግራይ ዓብይ ሓላፍነት ተዋሂቡ ዝነበረ ሰብ እዩ ድሓር ኣነ ዓፋር ክኸርየ ንስኻ ኣብዚ ትረፊሉ ንሾፌሩ ሓላፍነት ተዋሂቡ ምስ ብልጽግና ኔትወርክ ኣስሪሑ ኣራኺቡ ንመን ሪፖርት ከም ዝገብር መዓልታዊ ሪፖርት እንታይ ክገብር እንታይ ክመርሕ ከም ዘለዎ ሓላፍነት ተዋሂቡ መርሃዊ ሾፌርነቱ ከዲፉ ማለት እዩ ያው ሓለቁ ንዓፋር ስለ ዝኸደ እንታይ ይገብር ታርጋ መካይን ሰብ ስልጣን ናይ ሰብ ስልጣን ብሙለን ደብረጽዮን እንታይ ዓይነት መኪና ይዝውር ድሕቃየርወን እዚኣ ውናቱ እያ እዚኣ ውናቱ እያ እዚኣ ውናቱ እያ ኢሉ ይህብ ሎኬሽን እውን ቦታኡ መበ እዩ ኣለ መበ እዩ መንጀሩ ነበ እያ ደብረጽዮን ነበ እዩ ፍሳህ ማንጁ ሰብ እዩ መራሕቲ ወታደራዊ ሲቪል መራሕቲ ጂፒኤስ ናይ ሎኬሽኑ ገዝኦም እውን ኣበይ ይነብሩ ኣበይ ይሓድሩ ሎኬሽን እውን ይህብ ነይሩ بمردات أنا دارو ذلنا ياو بزح زر كنكرس لزين قيل يهب نيرو وتدرى مسترات ون يهب نيرو وتدرى مسترات مالت كاب ناي وتدرى من قصقاتات ون يخو ناي لوجيستكس ناي وتدرى لوجيستكس نجارات ون تايا بيلو يهب نيرو بسبب زي ستتلو بزح يا تخطات الوطني هم سامعين هنا بزح تخطات الوطني هم ستتلو نعبي عد خيرو عبي عدن تاكسل اللي خيدو نيغاينا زو سدا زي تفقده نغان زارو يندلل نتنبين كيدو كام مقله ناي مقله وداديس نتنبين كيدو ناتخطاتر وصنيهم وجلن سود راح يكونن قالت ونيرا مرح حسب تكونن انو نحلزنا مرحاوي كل حبرته تزو نرى معلتو ريبورت يوم زكاتر وديرو زين تنبين مسكده او دكان بوتا او وتادراوي دكان لاغار قبل حزامو مرحاوي تتحيزي زلو خنزا بزي اغاطامي خرخو خنزاروكم مالتي ايه ابزي كم متنقاتا እተባዲ ሰባ ዘሎ ስሩሖም ይምሰርሑ ዘለው ጌታቸው ረዳ ስሩሕ ይሰርሕ ዘሎ ጻድቃን ስሩሕ ይሰርሕ ዘሎ ጠገም ይውልን ሕዚ ብፍላይ እቲ ናይ ካሳ ጨመረ ዓርኪ ጻድቃን ዝገብሮ ዘሎ ኣብ ናይ ሜቴክ ሰባት እንደምን ምልኩ ቶም ናይ ሜቴክ ሰባት እንደምጽወም يمزلوا قام ديسوا زلو يفتوا تحتتلتي ستالين غبرسلاسي عاوزوس ما امدره وي كعا عاوزو صوا حبريتا حدا ازازناي تግራይን ምስ ሽፈሩ ኣብ ኢድ መንግስት ብልጽግና ከም ዝወደቁን እቲ ሽፈር ድማ ሰላሊ መንግስት ብልጽግና ኮይኑ ኣብ ትግራይ ከም ዝተረፈ እቲ ኣዛዝ ድማ ካብ ትግራይ ብሙጻ ናብ ሓራ መሬት ከም ዝቕናዐ ስታሊን ገብረስላሴ እንደሓበረና ጸንሒዩ እዚ ጉዳይ እዚ ዘርኢካ ድማ ትግራይ ካብ መዓልትና መዓልቲ ኣዘዝታን ሰራዊታን እንደኸድዕዋ ይኸዱ ምህላዎም ዘርኢ ቪድዮ እዩ ክለኩ ይፈቱ እኳ ዳኣስ እዞም ትግራይ ገዲፎ
ሓሊፎም ናብ ሓራ መሬት ወይ ከዓ ናብ መንግስቲ ብልጽግና ዝኸዱ ዘለዉ ኣዘዝትን ሰራዊት ናይ ትግራይን ንትግራይ ዘይጠቕሙ ሰባት እዮም ክለኩም ይፈቱ ማለት እውን ኣብዚ ሰዓት እቶም ዝጠቕሙ ኣብ ጎኒ ህዝቢ ጠጠው ብምባል ንትግራይ ይዋግኡላ ወይ ከዓ ይቃለሱላ ምህላዎም እንዳረኣናዮም ንርከብ እዞም ተቃለስቲ እዚኣቶም ድማ ምስ ኤርትራ ትበሃል ሃገር ጽምዶ ብምፍጣር ኮታስ ኣብ መላእ ቀርኒ ኣፍሪካ ዘለዋ ደለይቲ ሰላም ሃገራት ጽምዶ ብምፍጣር ትግራይ ካብቲ ዝመጽእ ዘሎ ወራርን መከራን ንምሕላው ላዕልን ታሕትን ይብሉ ምህላዎም እንዳረኣናዮም ንርከብ ውድብ ሕወሓት ድማ ካብዞም ላዕልን ታሕትን ትብል ዘላ ፓርቲ እታ ሓንቲ ምዃናው ክሕብረኩም ይፈቱ እስቲ ኣብዚ ጉዳይ እዚ ሓሳብ ወይ ከዓ ርእይቶ ኣለና ትብሉ ሰባት ተሃሊኹም ኣብ ቦታ ኮመንት ተቐምጡለይ ብትሕትና ይላወኩም እሽምባርከስ ፍትዋት ተኸታተልቲ ዝኸብራና እስቲ ነፍሲ ዝቕፅል ቪድዮ ንስገር ካብዚ ብምቕፃል ድማ ትማሊ ምሸት ብወገን ኤርትራ ሓድሽ ዝወፅእ ሓበሬታ እንሄ ክብለኩም ይፈቱ እዚ ሓበሬታ እዚ ድማ ናቕፋ ዝምልከት እንትኸውን ወይ ከዓ ገንዘብ ናይ ኤርትራ ኣመልኪቱ ዝወፅእ ሓበሬታ እንትኸውን እስቲ ከም ሰብ ተኸታቲልና ንመለስ ባንክ ኤርትራ ካብ ባንክታት ወጻኢ ኣብ ኢድ ውልቀ ሰባትን ትካላትን ብዛዕባ ዘሎ ኣቐን ዘይብሉ ባጤራ ናቕፋ ሕጋዊ መተሓሳሰቢ ኣውፅኡ ሙሉእ ትሕዝቱ ይስዕብ ሕጋዊ መተሓሳሰቢ ነፍሲ ወከፍ ዜጋ ይኹን ትካል ሃገራዊ ባጤራ ናቕፋ ናይ ምጥቃም መሰል ጥራይ ከም ዘለዎ ፍሉጥ እዩ መሰል ጥራይ ዘይኮነ ግን ጉቡኣት ምፍጻም እውን ናይ ግድን እዩ ሃገራዊ ባጤራ ካብ ባንክታት ወጻኢ ኣብ ኢድ ውልቀ ሰባትን ትካላትን ዓቐን ብዘይብሉ ንዘይተወሰነ ግዜን ክትሓዝ ሕጋዊ ይኮነን በዚ መሰረት ካብ ባንክታት ወጻኢ ተታሒዙ ዘሎ ባጤራ ናቕፋ ክሳብ ዕለት 31 ሓምለ 2026 ናብ ዘሎ ግዜ ኣብ ባንክታት ኣብ ዝርከብ ሕሳባቶም ከእትውዎ ሕሳብ ዘይብሎም ድማ ሕሳብ ከፊቶም ኣታዊ ክገብርዎ ንሕበር እዚ ምስ ዘይግበር ግን ሕጋዊ ስጉምቲ ክውሰድ ምዃኑ ነፍልጥ ባንኪ ኤርትራ ሽምባርከስ ፍትዋት ተኸታተልቲ እቲ መልእኽቲ ወይ ከዓ ኣዋጅ ናይ ኤርትራ ነተስተኻታተልኩሞ ይመስል ነይሩ ማለት እውን እዚ ጉዳይ እዚ ዝምልከት ነቶም ኣብ ኤርትራ ዝነብሩ ዘለዉ ህዝብታት እዩ ክለኩም ይፈቱ እዚ ጉዳይ እዚ ሰሚዕኹም ድማ እዚ ብወገን መንግስቲ ኤርትራ ዝወፀ ሓድሽ ኣዋጅ ተግባራዊ ንክኸውን ተግባራዊ ንክትገብርዎ ብትሕትና ይለዋወኩም ሽምባርከስ ፍትዋት ተኸታተልቲ እዚ ካብርዓና እስቲ ነፍሲ ዝቕፅል ቪድዮ ንስገር ካብዚ ብምቕፃል ድማ መምረ ብርሃ ብዛዕባ ውዕል ፕሪቶርያ ዘውፅኦ ሓድሽ ሓበሬታ እንሄ ወይ ከዓ ብወገን መንግስቲ ብልጽግና ኣብዚ ሰዓት ንዑ ውዕል ፕሪቶርያ ንቐፅሎ ወይ ከዓ ንስማዕማዕየ ዝብል ሕቶ እንዳቐረበልና ይርከብ ግን ከዓ እዚ ኮይኑ ኣይንቕበልን ንሕና እንዳፈለጥና ዓርስና ናብ ጉድጓድ ዳግማይ ኣይንቐብርን ክብል እንዳተሰምዐ ይርከብ እስቲ እቲ መደረ ናይ መምረ ብርሃ ተኽሉ ተኸታቲልና ንመለስ ናብ ውዕል ፕሪቶርያ ተመለሱ እዩ ዝብል ዘሎ ዚስ ኢዝ ናንሴንስ ይብሉ ኣነ ተንደልዮ እውን ናብ ውዕል ፕሪቶርያ ንምለስ ነዚ ዝምለሰሉ ምክንያት ካልእ ፖለቲካዊ ምዕባለታት ማዕቢሎም እዮም ኢትዮጵያ so بيننا نوع البريتوريا تملسنا عشان قتلتين في من هذه بوليتيكالي كرأ خلو ثلاثة عامات ملو في حنك زي كأله وعلى البريتوريا عندنا هزون ثلاثة عامات 4 عامات كتصل حلو زخل عدل بمفترض بيننا تيجراي نازل على ما وصلت زوتو زبتن بوليتيكا وقتلت أين أتو زرفور أوروبا حبرت ولا أمريكا ولا سلام زدلو تقولوا إثيوبيا أبي حمد زقورهم زلوا حدقنياتات ناي سلام تنكي تطوك بالكلو أفتي تي دايغنوس قبل كلما أفتو قندت أقم يذكر إلنا ذاتنا يو كاتيجوري كالون مجمريا نوع علم دو يوكس نا أبي حمد برلمان غريو وعلى بريتوريا استفدت منغو سلست سباتن أنا نيامبر አይፈልጥ እና ወለ ፓርላማንት ኃይሎም ይዝልካዘሉ እዚኑ ወለ ፕሪቶሪያ ታይዝ ጎሮ ይቆደር ይኩን እንዝል ብጽጽ ይወሉን እዚ ሲ ወለ ፕሪቶሪያ ከፍርስ ዝግል ሓደገኛ ተኳሳይ ዝሆነ ዘረባ እዩ ካብኩም ዚ ዓይነት ዘረባታት ክትቁጠው ለካይሎም ጅ ሽምባርከስ ፍትዋት ተኸታተልቲ እቲ መደረ ወይ ከዓ ሓሳብ መምረ ብርሃ ተኽሉ ነተስተኻታተልኩሞ ይመስል ነይሩ ማለት እውን ኣብዚ ሰዓት ውዕል ፕሪቶርያ ንቕፅለሉ ምንም ዓይነት ምክንያት ክየብልና ንክብል ብሓፂሩ እንዳገለጾ ጸኒሑ ይኽብለኩም ይፈቱ እስቲ ኣብዚ ጉዳይ እዚ ሓሳብ ወይ ከዓ ርእይቶ ተሃሊኩም ኣብ ቦታ ኮመንት ተቐምጡለይ ብትሕትና ይላዎ ሽምባርከስ ፍትዋት ተኸታተልቲ ካብዚ ብምቕፃል ድማ ናፍቲ ኣብዚ ማሕበራዊ ሚድያ እንዳዓለቐለቐ ብዙሓት ሰባት እንዳዘራረበ ዝወዓለ ዜና ይወስደኩም እስቲ ተኸታቲልና ንመለስ ትግራይ ብዝኾነ ይኹን መንገዲ تحت بارنته ينبر حزب تجراي تحنجيت وزلوا علامة فتحاوي إيو مسألة أي تقففون إيو أي تأنتن أي تأفني هم دي مسألة فتحاوي علامة حزب ساعة تقالت حزب تجراي كا بزي ترتر
ህልውና ከረጋግጽ ህልውና ከምርግጋ ጥራሕ ይኮን ህልውናና አረጋግጽናስ ካኡ ዝሓለፈ ድማ ህዝብ ትግራይ ናይ ባዕሉ ዕድል ባዕሉ ዝውስነሉ መጻኢ ትግራይ ብናይ ህዝብ ትግራይ ውሳነ ድምጽ ዝውሰነሉ ኩነታት ንምፍጣር ዓሊምና ንሰርሕ كبرات تغطاتلتي إذا ملختي كم زكن كتاتلون كن عزبون زنحنا يوسف سلطان نحوحات والتهدرون أزستي نام محضرة ومراقبتات منتا زهب وزلو كم زعينة حبريتات سرعات بلتقنا ناب كل التقرأ تقع وزركب زلو أي هزقنا عدكنا توارات سراويتا كوينات زي تعرف سلازقنا كم زعينة توعيتات إن غرب وزركب زلو أمونغو سرعات بلتقنا حوحات زت فترة مفعفة كاب جزي ناب جزي ناب زغفة درجاتات إن عرقي ركبالو فتلو ورق قبرز قابهر أبزة تمالي زهابوتو غازيتاوي مجلسيتات سرعات بلتقنا أبزة زحالفة حموشتا معلتات راي ناب كلل تقراي ناب زواسن كباكتات تانكتاتن كبت برتاتن يتقع كمزلو نمحبر سب عالم يفتوات تغطتلتي ات فيديو نتغطتلكم يمثل نيرو مالتو قلنا لما عند فيدينا نزاسك عايز تغطتلكم ما تمثل نيرا بخالي بلغص الفيديو ساعن راهب ببزلكم يموتشكم سلام كن لي سسنايو